اهلا وسهلا بكم في قناتي بلال الانساب. اليوم راح نشوف لعبة جديدة وهي هاي اللعبة، وان شاء الله تعجبكم. يلا نبدأ اللعبة APL. طبعا زي ما انتم شايفين، بس هذا الخط يكتمل يعني اللعبة راح تبدأ. يلا يلا ابدأ ابدأ، بدأت. يا عصافير، باخذ هاي بصير اثنين، وهاي ثلاثة، وهيك أربعة، خمسة، ستة، سبعة. ماني عارفة أعدهم، ماني عارفة أعدهم والله. طيب يلا، لا هذول راح يقصونا، خليني أوصلهم بسرعة. هيك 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 هيك، هذه تقويني أقوى درجة. في قنبلات لازم ما ألسن لأني راح أخسر أرواح. الوحش الكبير هذا مسدس ثاني. إيه الوحش الكبير لازم أقتله، خليه يموت. لازم ما ألمس الخضراء، هن مسدسات وطلقات. وقوصته، أخذت فلوس. نرجع نلعب بدك تاني. كسبت 1000 فلوس. كنت بالمرحلة الثانية. يلا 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 يلا، هاي واحدة صار معي، 2 3 4 5. إيه بطلقة وخسرنا. طيب goodbye، مع السلامة. لا تنسوا ال like وال share وال subscribe، واللي عجبك اللعبة يكتب لي بالتعليقات.